ኣብ ድምፂ ራድዮ ረናይና ዘለና ክቡራት ተኸታተልቲ መደብ ባርከስ ሎማዓንቲ ምሳና ክቡር ጋሻና ኣያና መምህርና ብርሃነ ብራሽ ካብ ከተማ ሽቱትጋርት ጀርመን ምሳና ኣሎ ብራሺኖ ሓደ ብዛዕባ እዚ ኩነታት ዝቐነየ ዝሓለፈ ቀዳመ ሰንበት ካብ ዓርቢ ጀሚርካ ኣብ ስፔሻሊ ኣብ ከተማ ጊሰን ፌስቲቫል ናይ ኤርትራ ተባሂሉ ክንደይ ዋዕዋዕ ተኻይዲ እሞ ብዛዕባኡ ቁርብ ናትካ ቃላትካ እንክሰምዕ ኢለ ደውለልካ መጀመርያ መخመይ ቀኒኻ ሰላም ዮናታን ኩልኩም ካብ ሓባር ሬድዮ ሬና ዝኾነ ሰላም ቀኒያነ ኩሉ ሰላም እዩ ዛዕባዚ ዝነበረ ናይ ዝሓለፈ ካብ ዓርቢ ስጋዕ ትማል ማለት እዩ ዝነበረ ኩነታት ናይ ጊሰን ዳርጋ ኩሉ ኩርናዓት ዓለም ዘሎ ኤርትራው ጥራሕ ደይኮነ ዋላቲ ወጻተኛ ድበሃልውን ናይ ኩለን ሃገራት ዳርጋ ተኸታቲልዎ ሰሚዕዎ ኣሎ ብጣዕሚ ዘሕብን እዩ እንታይ እቲ ዘሕብንካ ጉዳይና ተሰማዕነት ረኺቡ ክፍለጥ ወይ ከዓ ክስማዕ ምኽኣሉ ዝሓደ ዓቢ ጸጋ እዩ ነቶም ነዚ ንኽገብሩ ዕውት ስራሕ ዝሰርሑ ነቶም መናእሰይ ይኹኑ ብፍላይ ካነቶም ኩለን ኣዴታት ኣው ደኺምና ኸይበላ ለይትን መዓልትን ነዞም ደቅና ናሓቆፋን ናሓብሓባን ንሰን ምስቲ መንግስቲ ጀርመን ውን እናተማላለሳ ክካታተሎ ዝቐነያኻ ልዕሊ ኩሉ ምስጋና ይግበን ኣጆኹን ኣይተሕመቓ ኮቐጽሎ ኩሉ ተሓቢሩኻ ነቲ ትደልዮ ናይ መወዳእታ ዕላማኽንን ዕላማናን ከዓ ክንበጽሕኹም ምዃንናኻ ኣይጠራጠርን ይብል ስለዚ ብኸምዚ ክገልጾ ዝኽእል ብራስ ሕጂ ምናልባት ከምዚ ተኸታተልካዮ ተራእዩን ተሰሚዑን ዘይፈልጥ ብዛዕባ ኤርትራ ኣብ ኣለዋ ዝበሃላ ጋዜጣታት ከም በዓል ቢልድ ቬልት ዋላ በዓል ፎኩስ በዓል ፍራንክፈርት ኣልገማ ኮታ ኩለን ዋላ ኣብ ቴሌቪዥን በዓል ARD ኣብዚታት ንኽትቀርብ እዚ ናይ ባሕቂ ናይ ውግእ ናይ ዩክሬን ገለ ክኸውን ኣለዎ እምበር ተራይ ዘይፈልጥ እዩ ብዛዕባ ኤርትራ ቀንዩ ማለት እዩ ዛ ዝሓለፈት ካብ ዓርቢ ቀዳም ክሳብ ትማል ማለት እዩ ሕጂ እዚ እንታይ ጽልዋ ኣሎ ወይልካ ተሓስብ ሓደ ኣብቲ ብዳላው ሸነኽ መንግስቲ ኤርትራ ካልኣይ ነቶም ኣብዚ ዝቕመጡ ኤርትራውያን ነበርቲ ኣብ ጀርመን ማለት እዩ ሓደ ዜና እዚ ሜድያ ብሕልፊ ብዓለምና ክንሪኣ ከለና ሜድያ እቲ መንግስቲ ማለት መንግስታት ቶም ትካላት ወይ ቶም ሰልፍታት ነቲ ሃገር ዘመሓድሩ ኩሉ ግዜ ልዕሊ ኩሉ ቲ ሜድያታት ይዝመርሖም ቲ ሜድያታት ይዝቕልቦም ምኽንያቱ ሜድያ ዝኣክል ስፍሓት ስለ ዘለዎ ንኩሉ ኣብ ኩሉ ተዋናጭፉ ዘሎ ባይታታት ኣምፂው ንዖም ደስንቆም ኣብኡ ተመርኪሶም ካሶም ነቲ ዘድልዮም ውሳኔታት ክሕልፉ ይሕግዞም ማለት እዩ ስለዚ ነዚ ንሕና ክንረክብ ናይ ሜድያ ቃልቦ ክረክብ ብዙሕ ጻዕርታት ዋላ እንተተኻየደ በዓቕሙ ኢንፋክት ኣይተኻየደን ተበልክኹም ኣነ ሓይሽ ኣብዚ ናይ ተቃውሞና ወይ ኣብዚ ነሪኦ ሕሉፍ ታሪኻትና እንተዳሪእና ኩሉ ግዜ ናባና ዝተርፍ ወይ ካባና ናባና ዝኸይድ ተደይ ኮይኑ ንዓለም ከስምዕ ወይ ከዓ ንዓለም እንታውነት ናይቲ ንኸደደልና ናይዚ ዓማፅ ስርዓት ክሕብር ዝኽእል ኣይካየድናን ነርና እዚ ግን ጽቡቕ ኣጋጣሚ ኮይኑ እዛ ናይ ትማሊ ዝተኻየደት ናይ ጊሰን ልዕሊ ኩሉኻ ከምቲ ዝተደልየ ዞም መናእሰይ ንምሳሌ እቲ ፌስቲቫል ንኸይካየድ ነይሩ ብመሰረቱ እቲ መደብ እምበር ንዝኾነ ካልእ ዕላማ ይነበሮምን እቲ ፌስቲቫል ኣብኡ ከሎ በቲ ናይ ጊሰን ምሕዳር እውን ሓቲትዎ ተቃዊምዎ ዝነበረ በቲ ብወገንና እውን ኣብኡ ዝተዋስኡ ኣካላት ተቃዊሞሞ ዝነበሩ ብኡ ጠጠው ኢሉ ነይሩ እንተዝኸውን እዚ ትብሎ ዘለኻ ናይ ዜና ማዕከናት ኣቓልቦ ናይ ጉዳይና ዓለም ክፈልጦ ኣይምኽኣላን ነይረን ተሓንታ ዓባይ ጸጋ ሕጂ ታ ፌስቲቫል ምክያዳ ዝኸፈልካ ኸፊልካ ኣብ ዓለም ኣቓልቦ እንትረክብ ምግባር እዚ ልዕሊ ኩሉ ዕዉት ዝኾነ ናይቲ ትማል ዝተኻየደ እዩ ማለት እዩ ካልኣይቲ ስርዓት ንገዛእ ርእሱ ንሱ ነዚ ፌስቲቫል እዚ ክካየድ ብዙሕ ደፊኢሉ ዋላ ሁከት ይኹን ዝብል ነይሩ ምኽንያቱ ንዑ ዘገድሶ እቲ ፌስቲቫል ተኻይዱ ኣብኡ ትድስዕስዕን እቲ ስእልታት ንዑ ደድልዮ እቲ ስእልታት ከዓ ንዑ ቀሪጹ ኣብቲ ውሽጢ ዘሎ ህዝብና ዝያዳ ንዑ ንምውቃዕ ህዝበይ ኣብ ደገ ዘሎ ብምሉእ ምሳይ ኣብ ጎነይ ዘሎ ንኽብል ኢሉ እዩ ተዳሊሉ ነይሩ
أقاطع مجن كم زازبل كوا مع كانت عالم بمولة نقالبوا ناو مهابو حادة عابي عمات سرعة بتاعجر كم زلوا نقول حزب عالم جهود كوينو مراي غاز تبي تحدثنا كثير اللوبلونات سرعة مالتي كثير خنبل كلنا حجي براش من البات أبزي صحفات كم ببو زقنه ولا زوعلكو كمان حدق عندي نايتي فيستيفال زكايلو لوسي مأكب جنزب نايتي ديكتاتورا سرعة بإيرترا زلو يزبل صحفان بيبه ناي بحكي دي تجنزب زد ليه ما بزتأكبه هي مثلا أنا خابتي شبط ناتي مرداتا دلو ويتسرعات زبزي قداينا قراب زدقة زاتو جنزب نتب دقة دلو من كسقاسات نايتي امباسي لهم سوم تصوعوا ويقنصلاو بيت صحفتي لهم تصوعوا ويزو هولات نقزار سوزو هول زحجي مالي هذا يبل شحات يتغفيل ونزناي زي فيستيفال ككاي نقومون ودقومون بزحات كاب بلعت اللو ناي مقشوم ناي وزترف ناو زخيدي ات زيادة نعوزو قد سوقن السون عاويلو زبلو نتوم لوخات ناتو تحلالفو ملأخت انتايو نزخيد زي فيستيفال زي سئلتات كاميراتات ببزح تخيلكا قريزكا مقرابيو دحريو أقانابيرو نتي زنبره هواهو أتصابابيقو ناب حزب خمي غير يقربو نتي حزبي بخمي ملكع خم دصلو خغبر كان اتو حلافنتكم مخاني دبس لازم بروباغاندا زياده امبر نتي حزبنا زياده نخصقطن نخقتلون نخعمصن نخصنوتون يلو زتوافرلو ناي فيستيفالات اغبابات امبر ناي تگنزب بزح تگديسو او قال ودغبرل يكونن سلازن عايسو يكون انت تيماي حزبنا صنت يدلو صنتت كا بز زبلو زلهو اغباب اندا تطقمي زهود زلو كبل دفر سلازي بهومي انا خغلص زخير إذاعة إيرينا صوت مستقل لإريتريا أبدمتي راديو رناينا زلنا كورات خطاتلت مدب مسانا ممهرنا أيانا برهان براش كاب كتما شتوتغارت جرماني ومسانا زلو براش حجي من البات نابتي خك ألح زقني ماسي تأمراتي نمجمريا جزي أنا غازيتا خبز نبب وي غازيتا خبز رئسي بزعبا إيرترا تبل صحفت تاريخاس من البات إيرترا تبهال هاجر ويت منجستا قدا تغيرلو وي بزعبا عقبا زحاتو خب إيرترا زمص وي قال نيشتي حنت خلت صحفتي خمزنا يبع لامبيدوزا خقاطم كله تزي كوين حلف تزي كوينو سي بزح نجر ايتنببني خانير كانو حجي أبعل بيلد زبهال غازيتاتي ألو زبهال تزعبي ناي جيرمنزي كلتا معالت خلتا بعينتو سئلي تتقعو ناي إسياسا فوركي مس زي بهال رئستو زلو حنساب شي ما يقدفو حنساب تي انتاي زبهال شليشتر انتاي بهال بتقرنيا تباحي ايوه كوموتاتي لهم ازس انتاي افكت لو زي اغفل دلي نابتي منغستي إيرترا كما يمكن إيوان إيرترا دحر حجي هو قمتي عنده دقلزكو عندي نعون ربحو خونيلو نزان اجيسن بعل دقاقيموم تماويتهم لام زاكل جنزبون اوصيهم لام كتكايت كم دلوا كتكايت كلا جنس قاع خندزي بناي عالم لخاوي دي ناي زينا مع كانت كوافروين ويكاس قاع خندزي خيدي زبل قمت اينبرومن إذا حجينا عنان إريتراويان حدا عبغساي بنصارو خا نحناون إذا حالة زخدنا يقعزو قدم ذكرني أب جرمن إريتراو انت خوين كاس حبوناتنا نيرنا أما نقدر خيب كواز خونا حدا جرمناوي تصويعو خاب إريترا دي حقي دبلا كاليرو أبز قروا قزيقن إذا عمات إذا كل ندا عماتون إذا كل من إساي بفلاي إذا كل ندا قبروس انت خوينا مم قبر ملسن أبزي سرعات إذا خوز زي كوليلو نعيقنا بزعبا إريتراونتنا ونت أفيلو كيمولو زنبرة درجاتاتنا بس إحنا نيرنا زاد بالكاس أبوتايا يبال نيري زمانسي أنا حدا قزيسي داقي منال باش قد محجم سخاون قليسي نيري حدا نايريت كروس حلافي أب نفاريد مسايت سقيلو خاب قبسن السودان نخين نيرنا
حجي نحنا نعاقبا يدخل نيرانه نعاقبا خيد اللهو مسولكو غريموتي جرمناوي ناي بحق سي بهاجركم تقديسكم سخت كوبيلكم تخدوا لهم يلني هو امريكا لو غاب شودن كبعد انجليز وزترفه ناو نتاخر نخيد لنا حجي تايلني زغر مكا انسي كمزي حساوي زخونه منغستي وي سرعتي اب عالم ري يفلطن بلني يبلو زغلو نايريت كروس حلافه نايتي ايست افريكا يسبزي حجي زغلو زناي تحت قرصا زناي كاب عدنا بعد زراف منغدي زناي ماي دسته ناب عدتات زغبر نبره بمولو نحنا اينا نموليلني كابانا يتوصايتات نسو جن عاويلو تلفزيونو كمز غيرنا لنا عد خصو كمز غيرنا لا خاب عد خصنا عد خصو منغدي زسغاغريلو يزارب نسمعين ايلو حجي تنعنا زقد سنات حزب خمي منقد رخيبو حزب خمي دسته ما يرخيبو مبر من سريحو من اي سريحو مسوخن ما غوتاي نخلني نايدن اتي زحزنكا از كله دسرحو دلوغا تمناسم بزي دوموز بزي قال مالتي زومنا يقولقلت حجي نسوم يمكم مغتو نسوم يمكم قالس وزغبوم نحنا بقلبتنا سلامتا خمز غبر الله خبلو يلو شعت واندي زراربن يد نغركا دل خوم خامنا بولخا كساب حج كلن زن هاجراتنا عالمكا بخوم ينكري انا صنيعن حجين زوم تبعات مناسي السقمتا زموسادو السقمتا زموسادومكا بمصمعتي بمدب بعلامه يمغيرمو بعلامه انتاي سول كان ختاسيو نتسرعت تباهيلي يكون يصنت الله حزبنا احواتنا صدرهم غليهم سي ابوم اديهم امصوم ولادكم يلوم زغاسروم ولادهم ابزيهم دلو نو زوم حجب الصراحه زوعلو مالتي ولادي سقع خندز اندا تقزفنا رايو تميلهم كريو عقله غبرو يكونن يوم قال يوهات يبليهم حقي خيمصهم كم زي مقصعات خيمصهم لعل مقصعتي اتد صنت دلو حزبهم صنت الله سلازم ناتو غبره ملس خوبن تخوينم زازو سلواس غمتيم كوزدو نهزبنا زداناغر بروباغندا زخكايد اين فقدنينا زي يميلهم خالص بلوا ነገር يبلهم ስለዚህ سرعات سي نايب حق ويدا نحنا كلهم كنزارب طرح ديكونا ايدن غوانتن كوينا كلنا توم عبيتن توم كناي قدمنا حجن زلو بحبار كوينا ز غداينا ز خنفتحو تنصعر تزلا على صغاي نيرو ريناتان زوما ز حج فيستيفالات يوم دنبورو نفس قتلت زفصمو زلو اكالات من يتربح بذا بعال زي ازنبره انتل كانس ولا حدا ختمصال يتخلنا انت توم عبيتهم توم قدايم كوينهم بغنزبهم ناوصو ቤተሰቦም ስድሮም ክራይ ገዛ እናኸፈሉን እናጠመቁን ዝነብሩ ዘለው ዶላራት ወይ ኤሮታት ካብ ዝኸፊሎም ዝኸዱ ዘለው ሰባት እዮም ኣብታ ሃገር ሰሪሑ ኣትዩ ነብሱ ኽኢሉ ኽኸይድ ዝኽእል ኤሪትራዊ ከም ዘይለስ ኩሉ ሰብ ይፈልጥ እዩ እዚ ገለገለ መንእሰይ ንገዛርሱ ክምርዖ ተኮይኑ አዲስ አበባ ኸይዱ ዲ ኡጋንዳ ኸይዱ ዝምርዖ ስድሩ ክረክብ ተኮይኑ በአዲስ አበባ ድረክብ አካልሲ ተመሊሱ ከምዚ ፌስቲቫላት ክሳተፍ ትሪኦ ማለት እዩ ሕጂ እንታይ ኣላማሚዱና ስርዓት እዚ ነቲ ኩሉ ንረኽቦ ዘለና ሓደጋ ንኩሉ ኤሪትራዊ ማለት እዩ ከምዚ ውሁብ ኮይኑሲ ናህና ዋጅብ ናህና ኮይኑ በስ ምኽፋል ገንዘብ ህዝብና ምቅራብ ስድራና ንክንቀልብ ከምዚ ጉቡኡና ኮይኑ እንዳለመድና ኸይድና ሳላ ዞም ተባዓት መናእሰይ ግን ሕጂ እዚ ልምዲ እዚ ጠጠው ክብል ክኽእል ኣለዎ ንመሰልና ጠጠውና ሳሞዳታ ክንቃለሳለና ኢሉ ስለዝተበገሰ እዚ አይሆብካኒ ኩልና ተነሰኒዮ አብዓወት ሆኖ በጽሖ በዓል ሙሉ ተስፋዬ ብራሽ ምናልባት ከምዚ ናይ መጨረሻ ሪፖርት ዘንበብኩ ናይ ሎምንጎ እንታይ ዝብል 26 ፖላይስ ናይ ጀርመን ከም ዝተሃሰዩ ሸውዓተ ካብኣቶም ከቢድ ማህሰይቲ ማለት መስበርቲ ናይ ዕጽምቲ ዘለዎም ይዝብል ጽሑፍ كمون 225 كابتم دليت فتحي كس خمس قرب اللوم يزقلت زلو زي صحف كابتم أوز تساتفوقا ولا حدا سب كم زي تحسين ولا حدا قال نجار زوردهم كم زي ولهم تأثيرهم زنورون فتحوا مقانهم تنجار تطو مسبلة درجة أوريدي كمان درجة كلهم واتسمهم تطو بيلهم زحزوهم يلون مالتيو زي أنا حبرت عندي نجار زلو براشينو لعلواي كنتيبا ناي جيسن
فرانك تيلو بهز بهال ناي سوشيال ديموكراتيك بارتي ብዙሕ ሕቶታት ይቀሪቡሉ ስለምንታይ አፍቂድ ኩሎም ስለምንታይ ዝተኻይዱ ስለምንታይ ሰላም ሲኢና ብዚ ብዝብል ማሲ ካብ ዝሓለፈ ዓመት ስለምንታይ ዘይተማሃርና ዓይነት ክስታት ዝመጽ ዘሎ እሞ ዳርጋ once and for all ናይ መጨረሻ ከም ዝነበረት ድሕሪ ሕጂ ከምዝን ወዲ ከምዝን ኣብዚ ብፍላይ ብኤርትራውያን ዝዳሎ ፌስቲቫል ናይ ኤርትራ ዝብል ብመንግስቲ ኤርትራ ዝውነን ክርኢ ከም ዘይደሊ ሕልፍ ሓሊፍዎም መንግስቲ ጀርመን ከማን ኤምባሲ ናይ ኤርትራ ዕድመ ከም ሰደደትሉ መጽኡ መግለጽ ክህብ ኣብዚ አኸልኹ ቅርበልካ ደሊ ሕቶ ነዞም አዳሎቲ እዞም ኣብዚ ንኣብነት ፌስቲቫል ናይ ጀርመን ክበሃል ከሎ ወኪል ኣሎ ብዚ ሕጂ ናይ ዚጊሰን ሴንትራል ራት ደ ኤሪትሪያ ኢን ዶችላንድ ዝበሃሉ ተሓቲቶም ምስቲ መንግስቲ ወላ ሓንቲ ከም ዘይብሎም እዮም ገሊጾም ترديخاني قد محجي كوريعخا انا نسو انا قال ملي خاتبل نركا لو مغن ابالو بصحنا اسكي ما زين عخا حدش هيكون نسخه حدا كابتم حلقات زنبر كابزي خناي ناي هو نز منغست وكيل كمالت ندي هجي معر اي فولتايتي قويلكا الو خطبل كلخاسي ابي ودقنا لنا مالتي ابي بصحنا لنا اسكزي اقرب ماني بيبت إحماد سرعات ما أتكلم هو ما سي نايت سرعات وكيل أبزو زلو فيستيفال اليوم يا زين تايدي مسيلكوا هذا حساوي دخون سرعات إنجليزي حساوي أبكن ميو زقاتلهم كمان وإذا أسرهم أي فلت إن يزبل أكاليزنو هو كومي بحسوتي تمريزو يتحمقوها بزحات حسوت مفتاري ولا زوم أبدأ دلو زوم دبلكام كلهم أدالو تسي حنخ كيبالو نخلو بحاسوتكم سكروا يمد سعرو يتزلو ولا تجرمن من بقباب كفلتهم زخيل نعون قالو تايم دوبلو حجي إذا قلنا أنا نعوم ما يكون كنتي جيجا خوبهم زدلي يوناتان نابانا يخودو زدلي نزين حنا بقباب نزيز خون حدا ميكانيزم زي مفتقرنا إذا سويلو حاسوس سنة سرعة ديبلو أجبابا كايدا نايزي سرعة زي ناس عرر خيرو كم زمالكوها أبزح على فزنا ينس أنت بعالسي تحزني خانو بنفسها هتحفر انتاي سلسترخبي وكم زي حدشتي ويعسرا ويرو زخفولون سدرا سواتي لومسي لعلو كله تعلقت نايتي هاجر غيرو مقريبهم زخيت سرعتي زنو حجي اذا حساون ديو بحسو زتبلعيو دحفرون ايكونن ولا حنت نعود صقم ايكونن مخنياتو حدا سراقسي اندحرب زي يعدن فلطوس اوكيبيشن ناتو سراقي نو سراقبت باسبورت تصحيفلو سراقت تلكا عجس صرفي يكونن تاناتو سراح خات نغرو دلها نزيوم كا حاسوتي خطبلهم ديكونه ناي حاسوت كسا اوريدي قسيمم وسيدوم كوميتي خستاي كومن نالوم اندا غبورو خا نبوزحات ناغاغي نالاما مدو خود صنيحم سلازي نزي ነገር ዝግን ንሕና ሓደ መካኒዝም ዘይ መፍጣርና ሓደ ነዚ ክምልሽ ዝኽእል ብፍላይ ዝመንሰይዚ ኣባይታ ይዋደቃሎ ነዚ ዝዋደቆ ደልኻ ክምልሽ ድኽእል ንዕኡ ብትብዓት ከኣኒ ምስ ኩሉ ናይ ዓለም ሕጋዊ ኣሰራርሓ ንኽንማዕብሎ ናይ ምሁራትና ተራኻ ከምዛ ዓይነት ልክ ከምዚ ናይ ብሪጌድ ንሓመዱ ተጣራኒፍዎ ዘሎ ናይ ምሁራት ምጥርናፍ ካድልየና ኣሎ እዚያ حساب زي ገበርና ንሕና ዋላ ሓንቲ ውጽኢት ክልወና ይክልኒ ምኽንያቱ ፕሮቶኮል አሎ ፐርሰናሊቲ አሎ እዞም ምሁራትና በብትሞዮም ኣብ ጀርመን ማልያ ደብሎም ምሁራት አለው አነ ፈልጥ የብዝናይ ጊሰን ዝነበረሉ ውሱናት ብፍላይ ተንደቅንስዮ በዓጢቀን ክሳብ ትሞዳታ ተቃሊሰን በሕጋው ሸነ ይኹን በገለ ይጓዓዛኔ እሱ ጠራሓ ካል ግን አይኮነ በሻሓት ዝቁጸር ምሁር አለው እዚ ጀርመን ዚ كتاخاخب كخلالو من انت دحنت ناي حزب زي حزبنا يدصنت دلو كل حدقتات غيرو عرق غيرو بسلام غداي ناي حزبنا طرح نخملش قال دزاربو غدايات ون يله سلازي بتنا حقاوي شنو تخوينو تنا حقاوي امناي دبلوماسي تخوينو تنا دبلوماسي اذا حج ترغيب دلو ترخبون غزارس اذا ناي كلن زن ميدياتات زبو زلو ان فاكت بنصارو حجي
زقربا كلوا خلانيون زقربوا كل انديوم بزلا على درجه ግን ንዑ ምልሽ ዝኽሉ ትካል ነይሩና እንተ ድኸውን ቀጻሊት ጉዳይ እናኸደን ኣብቲ ዝላዓለ ደረጃ በጽሕኻ ብጀርመን ደረጃ ምሽ ብጊሰን ጠራሕ ደይኮነ ብጀርመን ደረጃውን ኦፊሻል ቀጠው ዝብለሉ ነገር ክንገብርውን ምኻልና ነርና ስለዚ ናይዞም ድሕስው ሶልካ አይኮነን አለኮ ቲቪሎ ቲቪኤርሲ ካል ስራሕ እኮ ይብላን ነዚ ከምዚ ዝተኻየደ አቃናቢራ ህዝበይ ነህለ ምስ መንግስተይ ይብላልና በልኮ ነቲ ህዝቡ ውሽጥ ሃገርና ደሎ ንኽጥቅጥዎ ንኽገፍዎ ዘሎ ዘይድሉ ኺናት ወታደራዊ ወስታይ ከእትዎ ነዚ አሰኒዮም ናምጽዮም ዝኹሉ ግፍዕት ፍጽሞ ደሎ ስለዚ ነዛ አሉ ክብሉኻ እንተ ኮይኖምሲ ዝበልኩኻ እዚ መካኒዝማት እንተንፈጥር ናይ ዜና ማዕከናትና ብዝሓየለ መንገድሞ ናብ ህዝብና ጠራሕ ዘተኮረ እንተዳ ጌርና ንዑን ገዛርሱ ቀሪጽካ አቅሪብካ ናብዞም ዝምልከቶም አካል በጀርመን ዲ በሽወደን ዲ በአሜሪካ ኾፍ እናበልካ እንታውነት ናይዚ ስርዓት እዚ ከነጋልጾም ኻልና ነርና እዚ ስለዘይ ገበርና ግን እሶም ሻዲኖም ንሕና ኻጸጸግዕና ሒዝና ተጠዊና እዚ ብሪጌድና ሓመዱ ወይ ዘመና አሰይና ዝገብርዎ ደሎ ታ ሆምወርክ ናታቶም ሰርሕዋ አለው ታው ገብርዋ ድኹሉ በርከብ ስድሮኦም ክጻወት ዝኽእል አካል አይነ ፈቀደኒና ያምድል ደሎ ስድሮኦም የም ድካላበቱ ደሎ አቦም አዲዮም ተተገፊፎም አብኪና ዳአሱ ደሎ እዝና ራእስ ትሚሎም ከሓድሩ አይኮልንዮም እቲ ሕጋዊ ሸነኽ ግን ክገብረሎም ዝኽእል ኤሪትራውኻ እቶም ምሁራትና ዝበሃልዮም ስለዚ በዝጋጣም እዚ ምሁራትና ተባራበሩ ሕድግታት ጌርኩም ናይ ምትእኻብ መንፈስ አውጹ ኢንፋክት ንእግረ መንገደይ በዝጋጣም እዚ ንሕና አነ ምስገለ ብጾተይ ድሰነድናዮ ነዚ ዝምልከት ዘውጻና ንድፍታት አሎ ብኡ መልክዕ ተመሪሕና እንከደሉ ሓደ ውጽኢታው ስራሕውን ክንሰርሕ ንኽእል ኢና ኢልና ቅድሚ 2 ወርሕ ወዲና ዘቅረብና ያለና እዚ ነይሩና እንተ ደኾን ሕጂ ዝናይ ጊሰን ብሙሉ በገባብ ብስርዓቱ እና ተማከለ መኸደሞ ዝያዳ ካብዚ ዝተረኽበ زيادة عواتات كاخن ركم مخالنا نيرنا زول قمتي دلن إذاعة إرينا صوت مستقل لإريتريا عبدن تسي رادي إرنا ينزلنا كبرات حتى تلت مدب مسانا ممهرنا أيانا حونا برهان براشي زلو غاب كاتما شتوتغارت جيرمن براسي نو حجي كم زبول كواسي نزارة ولو تسنحنا بزعبا إريتراس ماليا زي ولو صحفي مزوصو زلو حجي زوم ጋዜጣታት አብዘለው በቴሌቪዥን አይገድፉ ወላ በጋዜጣታት አይገድፉ ማለት እዩ ኤርትራሲ መበል 174 ወጽያ ካብ 180 ሃገራት ብዛዕባ ፍሪ ፕሬስ ይብላ ሃገር ምዃና ኣብዛ ሓለፈ ዓመት 2023 ማለት እዩ ኣስታት 4000 ኤርትራውያን ኣብዚ ዕቁባ ሓቲቶም ኤርትራን ዕቁባ ሓቱ ከለው ኸኣ ከም ዝርዳእካ ካብዚ ኣብ ኤርትራ ዘሎ ዲክታቶራዊ ስርዓት ሃዲምና ኣብኡ ክነብር ኣይከኣልናን መሰልና ተቐንጢትና እዮም ዝብሉ ካብዞም 4000 ኣብዚ ዓሚ ኢዶም ዝሃቡ ናብ ጀርመን ወይ ሬፊጂ ስታቱስ ዝሓተቱ ዕቁባ ዝሓተቱ ሲ ብዙሓት እውን ኣብቲ ፌስቲቫል ከይዶም ዝሳተፉ ዝስዕስዑ ኣለዉ እስከ እንታይ ኮን ምበልካዮም ነዚኦም ዌል እዚኦም ናይዞም ሓደሽቲ ኻትነግረን ደለኻ ካብቶም ናይ ሓደሽቲ ንዓይ ዝገርመኒ ነገር ተልዩ እቶም ነዊሕ ዝገበሩ እሞ ብክንደይ ከልበትበት ዝወፁ ኣብዚ ኸ ዕቁባ ሓቲቶም ዋላ ወረቐቶም ደሓዙ ይኹኑ ብዙሓት ካብዚኣቶም ከዓ ስድሮኦም ነቶም ወለዶም ካብ ሕቑፎም መንጢሉ ዝወሰደሎም ስርዓት ተመሊሶም ንዕኦም ናፍቆት ናይ ወለዶም ክረኽቡ ንአዲስ አበባ ንኡጋንዳ ንሱዳን ንገለ እንዳኸዱ ማልያ ዘይብሉ ገንዘብ ወጻኢ እናገበሩ ንስድሮም ኣብ ስደት ክረኽቡዎም ዝረኣይሉ ሰዓታት ኢና በፂሕና ዘለና መርዓታት ውራይ ከካይዱ ከለዉ ነው ዘካይዱ ማለት እዚኦም እውን ኣብቲ ክስታይ ክኸዱ ገርመካቲ ትብሎ ዘለካ ኣብዚ ፌስቲቫላት እዚ ኩሉ ሕጂሲ ለሚድዎ ኣልሚዱና እዚ ስርዓት እዚ ከምኡ ኸ እዩ በቲ ናቱ መደብ ናቱ እቲ ሒዝዎ ዘሎ ቅዲ ኣብ ነዊሕ እዋን እንዳለመዱ ስለ ዝኸዱ ብዛዕባ እዚኦም ብዙሕ ኣይተሸገሩሎም እንዳበለ ይድኸይድ ነይሩ ዋላ እዞም ዓበይትን ገዛርሶም ክብሉ በብውልቀ ክትረኽቦም ከለኻ ከማረሩ ኢኻ ትሪኦም ተመሊሶም ከዓ ክስዕስዑ ኣብኡ ክኸዱ ኻ ትሪኦም ማለት እዩ ሕጂ ካብዚ ዝኸፍእ ክራይም እውን የለን እዞም ናይ ሕጂ ዘለዉ ከዓኒ ዘሰይምኮሙ እንታይ ገይርዎ ዘሎ ሕጂ
ደይ ነጻነት በዓል እዩ ደይ ፌስቲቫል እዩ ወላ ሓንቲ እኮ ፀገም የብሉን ገለ ዝብሉ ነዚ ጠራሕ ዘዋፍሩ ኣካላት ኣለዉ ሕጂ ብኸምኡ ከምዚ ኸይድ ገብርዎ ነቲ ሰብ ታናዖም ተገድሶም ተዓንቶ ትበልኩኻ ስእልታት ካሜራ ጌርካ ፊልምታት ኣውልዒልካ ድሕሪኡ ኣቃናቢርካ ወሃሂድካ ናብቲ ህዝብና ንዕኡ ከም ድጸልዎ ምግባር ወይ ተስፋ ከም ድቆርጽ ምግባር ብሓጺሩ ህዝብና ኣብ ደገ ዘሎ እዚ ደቅና እዚ ቃወም የዝብል ኣካሲ ቁርብ ትንፋስ መልሰልና ኾኒ ኢሉ ድጽበን ነበረ ከምዘ የለ ነበርያ ነበረ ከም ዝኾነ የርእዮም ማለት እዩ ድሕሪኡ መዓንጦም ሓሪሮም ኮፍ ይብሉ ስለዚ እዚ ትብሎ ዘለኻ ከምኡ ኮይኑ በታ ሓደ ሸነኽ ሕጂ ዝትማል ዝተኻየደ ናይ ጊሰን እሞኻዚ ኩሉ ክጠቕሶ ፀናሕኻ ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም ኣብ ሜድያታት ክጋዋሕ ዝወዓለን ዝሓደረን ዘሎን ዝቕፅልን ዘሎ እዚ ንገዛ ርሱ ሓደ ዓብይ ፀጋ ነቲ መንእሰይና ዕቁባ ሓቲቱ ዝነብር ዘለኹም ምዃኑ ኸ እዚኣ ክንስሕታ የብልና ክንደይ ለው እስኹም ኣይ ሓቀኛ ኣይኮነን ትኽስታይኩም ስርዓት ዘሎ ኣይትቃወሞን ኢኹም ኢሎም ዝነፀግዎምን ወረቓቕቶም ኣብ 3 ወርሒ 2 ወርሒ እንዳሓደሱ ትንፋሶም ዘምልቕዎም ኣለዉ ሕጂ ግን እዚ ኣካል እዚ መንእሰይ ኣብኡ ድወዓለ ብግብሪ ሓደ ዓማፅ ምዃኑ ንዕኡ ንኸጥፍእ ኸ ዝኾነ ዓይነት ህይወቱ ክኸፍል ከም ምዃኑ ቁርብነቱ ዘርኣየሉ ነዞም ኮፍ ኢሎም ዘለዉ ብገዝኦም ብኡ ድሓሙ ዘለውን ናቶም ምስክር እውን በቲ ሓደ ሸነኽ ኮይኑ እዩ ስለዚ ዋላ ነዞም ትብሎም ዘለኻ ኸማን እዞም ኣብኡ ኣትዮም ዘለዉ ተመሊሶም ልብዕ ብዮም ሕጂ ምዝ መንእሰይ እዚ ብሓባር ኮይኖም ምእንቲ ህዝቦም ምእንቲ ዝፀንት ዘሎት ወላዲኦምን ውሉዶምን ተዓቢቶምን ጠጠው ኢሎም ኣብ ጎን እዚ ናይ እዚ መንእሰይ ቦቶኦም ኮፍ ኢሎም ክቃለሱ በዚ ኣጋጣሚ እዚ ኣላቦ ሰባት እዮም ክጋገዩ ይኽእሉ እዮም ተጋገዮም እዮም ድሕሪ ሕጂ ግን ጌጋ ድበሃል የለን ንሳኻ የመሊሾም ዞም መናእሰይ ከምኡ ዝበሃል የለን እዮም ዝብል ዘለዉ ስለዚ ጠቓሚ ነይሩ ንኽብል ኢለ እዚ ናይ ትማሊ ዝነበረ ንኹሉ ሸነኻቱ ሓደ ዓማፂ ናይ ዓማፂ ከም ዘሎ ብስርዓት ዘበሰረ እዩ ነይሩ ካልኣይ ነዚ መንእሰይ እዚ ዝኩሉ ዕቁባ ዝሓተቶን ዝኩሉ ባሕርን ሰሃራን ጥሒሱ ዝመምፂኡ ምኽንያት ናይ ዓማፅታት ከም ዘሎ ብግብሪ ዘመስከሩላ መዓልትን ከም ዝነበረት እውን በዚ ኣጋጣሚ ዝኽብላ ኽእል ስለዚ ተሓበኑቶም መናእሰይ ስቑኢልኩም ኣብ ወሰን ኢልኩም ናብቲ ስርዓት ናይ ግዝያዊ ክስታይ ምቅንጃዋት ከተርኢ ኢልኩም ተሓስቡ ዘለኹም ኣብ ጉጉይ መስመር ኢኹም ዘለኹም ምስ ኣሕዋትኩም ኮይንኩም ፀገም ናይ ህዝብኹም ብሓባር ክትፈትሑ ተቓለሱ ንሕና ኸኣ ከምዚ ኸማይ በብቲ ሞያና በብቲ ዓቕምና ኸኣኒ ናባ ሓቢርና ሓደ ሓያል ዝኾነ ውደባ ክንፈጥርካ ተስፋ ገብር ተስፋ ኻኣለኒ ምኽንያቱ ሎሚ ኩሉ ዳግመ ግምት ክገብረሉ ዝኽእለሉ ደረጃታት በፂሕና ስለ ዘለና ኩነታት ናይ ዓድና ንኹሉ ኤሪትራዊ ሕሚምዎ ዘሎ ስለዚ ነዚ ክነተስኦ ሓደራ የድብል ካልእ እንታይ ክንብል ኢልና ሕጂ ብራሽ ምናልባት እዚ ክትገልጾ ዝፀናሕካ ርዱእ እንድዩ እታ ቀንዲ ሕቶ ናተይ ምናልባት ፅቡቅ ገይረ የቕረብክዋ ንኸውን ኣነ ትማሊ ዝመፅእ ዕቁባ ዝሓተትኩ ከምዚ ክገልፀልካ ፀናሕኩ 223 ጥራሕ ኣስታት 4,000 ኤርትራውያን ዕቁባ ሓቲቶም ኣለዎም ምክንያት ዕቁባ መሕተቲኦም ከዓ ኣብ ዓዶም ምዝ ስርዓት ዝኽነብሩ ስለ ዘይክእሉ ኩሉ መሰሎም ስለ ዝተቐንጠጠ እዩ እዚ እናፈለጡ ኣብቲ ናይዚ ስርዓት ዘዳልዎ ፌስታ ወይ ኢድ ዘለዎ ከይዶም ከብሉ ከለውሲ ነብሰ ቅትለት ዘይኮነን ዝገብርዎ ዘለዎም ስእሎምን ኣስማቶምን ገለመለ እንተሪልካ እንድሕራ ረኪብካሲ እዚስ ንፁጋት ምዃኖም ይፈልጡ ድዮም እዚ ዋላ ማዕረኽ እንደይ ማዕወን እዚኣ ክፈልጥ ደሊኻ ባኻ ጽቡቕ ነብሰ ቅትለት ይፍጽሙ ኣለዎ እምበር ሓደ ከምኡ ከም ዘሎ እንተድፈልጡ ኣይ መኸዱን ድብል ክሳ ኣይደለን በቲ ናህና ስንፍና በቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ኣብ ዝኸደ ጓይላ ኸይዱ ኣብ ዝኸደ ፌስቲቫል ከይዱ በቲ ዝኸዶ ብኡ ገይሩ ይቕፅል ስለ ዝነበረ እናለመዶ ንሱ እውን መዓስያ ትመፅእ መዓልቲ ነፃነት መዓስያ ትመፅእ ፌስቲቫል እናበለ ድፅበ መንእሰይ እውን ውሑድ ኣይኮነን ነይሩ ሕጂ ግን ከም ዝበልካዮ ብፍላይ እዚ ጀርመን እውን ገዛ ርሶም ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት እውን ይለዓል ኣሎ እዩ ኣነ ብሓደ ኣኼባ ዝነበርኩሉ ሓደ ግዜ ንምሳሌ ስለምንታይ እዮም ዞም መናእሰይ ኣብዚ ዕቁባ ሓቲቶም ተመሊሶም እንደገና ናይ ጣዕሳ ወረቐት መሊኦም ንዓዶም ዝኸድሉ ዘለዉ ምኽንያት ኢሎም እውን የልዕልዎ እዮም ገለገለ ናይ ሰልፍታት ይኹኑ ገለገለ ፖለቲሽያንስ ብዓብዩ እቲ ዝሰፍሐ ናይቲ ጀርመን ክበፅሕ ግን
أي كالن نيرو حججن زي نجزارسو زي استقرصة قرصتا سئلتات بمولو نايت فيستيفال أوشت دنوبرو بحلفي قريصو تي خمسة عن توز تقسكو حيال دخون ناي زينا بورد نيرنا انت دخون نعوتات قريصكا نعوتات الداليخا نتي زملكوتا أكال أب جرمن ناو خطركوبا خلخاون انتاولنت نايتي دحر حجي خدو زخولو ملبمو ويخونو وي مقصعات خونو وي كاتي منغس جرمن دوزدونات سغمتي خا متراين يرو مالتي سلازي اتنعوم زشادنهم بحصر دبله ابزها خدو خيدوم ولا حدا نعو زقاومن نعو زمغتن وي نعو قربو زخل اكال بزي منبارنا طرحي سلازي زي خنفطرو خنكل علينا تا بمسرته قطا كل غزيسي ازي حدا ميكانيزم نزتات كملشن كقربن بزعبون ولا استمرتات كبلو زخيلن منغتات كنفطر كنكل علينا زمان سايزونكو كتمهراون تخيلها اتزلخ خون زغبو ناتو صعبيناتون كم زلو ناون تدا خيدن تدا بغبو بغبا يدزلو طرح بفنو ديكونه بزي زبلو زلخو غباب زستسرع منقدو نعون نهابكا خيدكا تمليسوبكم ودرجاتات تبصحو بتحقاو شنخ بصحهم دلوغا تقبر مالتي اذا غنا يغبرنا كل غزي فنو اوكي يردانيو بزناي ميدياتات بزناي قل دلو استفعلالي ميدياتات بزح سرحه خم دلو بزح زبلو زلخون يفنوين جن بزتفعلالي بو ملكعن بزز تودب ملكعن زقرب جن كلت تفعلالي سلازخونه نعو خنسرحو خنكلالنا طرح دبل زي حساب زي قبرنا جن كل غزي خمزي انابلنا هنا هنكيد ولا سون حج كل ميدنا كوي حجنا ايزيانا يقسم سحدفت دحري خراسا سعناون بزح سراح يسرح سوزا اكل زبلو زلخو ميكانيزمات الله نعو زسرح طرح نعو طرح ودب بمايتات بطولنتات زتودب اكل مسمولو مسارحو مسمولو ገንዘቡን አለው በንጻሩ ዝናሃና ግን ፍኑ ይኸም ዝንብሎ ደለና ስምዒታቲ ስለዚህ ዝሕጅዝ ኸም ዝናይት ማል ጋጢሙ ዘሎ ጽቦ አጋጣምታት ከምታ አንተውን ዝተቀስካ ስጋ 125 ዝኾኑ بحت حاتيتهم كم زلوا تأثيرهم زنوبرون زوصلوا حجي حتتاتون كسعبيو ناي طبقاتات قداي كلي فيستيفالات زي يكون زي طرح فيستيفال ديكونه كال زغبرو سرعات زون اب كل ططو كبللو زخل منقد خنفطرون حاده زبلكو ميكانيزم تفطيرو كل سبكان ناتو وصيت ناي ገንዘብ ኮንትሪቢዩት كغبر كا خلالو ازتاتنا غبرنا نزخونتا زخنغطملنا لعلو كله ግን ተጀሚሩ ጠጠው ዝብል ደይኮነ ልክ ከምዝና ይዘመና አሰይ ተወዲበሞ ደሎ ብዝተወደበ መልኩዕም ሰሪሖም ዝናይቲ ማልሕጅ ናልባሽ ትብደገደገዝ ኸዶ ወይ ካቲ ተደራብናቲ ሰላማዊ ሰልፍ ዝኸደ ንዑ ጥራሕ ዓፂር ትርኢት ነይርዎ ኾን ኸሊ እዚኣቶም ግን ብዝተወደበ መልኩዕ እዩ ብዝተወደበ ሰብ መስሎ ፖሊስ እኮ بمولو اخبي بمو كينيرم بشحال زغصر بوليسي سب كحلفا خمزي كلصاصه خمزي حلفا يم غيرم نيرو ግን ዝተወደቡ ስለዝነበሩ ነቲ ጉዳይቲ ትዝ መስሎም መንገድ በታ ዝሓንጸጽዋ ኦኬ ክብድ ኽእልዩ በዝበልኮ ናይ ሓለዋ ሳቶም በንጻሩን ቶም ፖሊስ ደሰይም ኮሙኔርዎም ክኸውን ኽእልዩ ግን ተወደበ ከም ዝነበረ ንኽገልጸልካ ኢለ ስለዚ ከምኡ ዝኣምሰልካ ዝተወደበ ናይ ምሁራትና ብፍላይ بزتودب ملكو بتا مو يوم طرح صرح لا زخل ودبا قبل كلهم زناي بوليتيكا ودبا ما استديكونه اتسم بتبب مو يوم تطرنيفهم نبب تمو يوم كان زحتታት زي زحصر غزي خملشون كقربون زخل منقدي كنسرحا خنكلالنا يدبل لعل كل غا حزبنا درخبو دلو صقم معالتاوي يدركب دلو صنتت معالتاوي يدغبر دلو غفا معالتاوي يدغبر دلو زناي كينات ابزي تدليو كينات مئتاو سلازي نزتاتون سنيتكا اقريبكا ناب عالم ناب كلن علامات دلوا منغستاويان زي منغستاويان تكالا كتقربو خنكلالنا ازتاتنا غبرنا انتخينا كم زنايت مال حجز ترخبطات كله خلو نتن كستايكا حتى تريتهم مزز ابيلهم اذن من قريب نيري اذن من تباهيلو نعو زراغود نغراتنا فطركا زياده وصيتاونا ሆነ خي ابلعليها اغبابو دحلوها ودباتاتنا
نحنا خم إيرتراويانون أب حدا دا تطرنفنا خنمصون يحجزنا مالتي نزوم نبلوم دلنا خاب جوجي مسمر كوينهم مست سرعة خداخورو لعلن تحتن دلدلوها لبع بيوم كاخ ملسوم كم دخل كان يتاراترني إذن أنا تم بالجن كم مستيوم حشنا ندابلكا ممليسوم حاتياتنا وسقو زخدو دلو نزيون مرم تاخونم خالني رز بالقمة علني لازم خمزيتي مثل تريتي إذاعة إرينا صوت مستقل لإريتريا. كبرات تخطاتلتي دبس راديو إرنا مسانا أيانا حاونا ممهرنا برهانة براش كاب كتما شتوتغارت جيرماني وتصانيحو براشينو تن كفلت أنزد اللي كابها أسفح بالكامل اللي سكاليها بالتعمي خمس كنا كافتو بشمين بشم عدالوتي دمس راديو إرنا كلهم تخطاتلتان اسكي كرمي مسنباتنا قلز رسعنايت هلو زبهال الله تبلون تحرلو تا مايكروفون نباها قد فاب وغني كبرت هابلي thank you so much براشينو. Okay, thank you يوناتان. anyway تي أبقلها زي نانا ترحتي بوغنتي دقافي ويكاتي نزي قداي بصبق منفس رأيو دزارو وطرح عندنا هنزارب سنحنا بنصارو خان نزي زمارو رو أكالات اللو ويزينات شموخ وزفتنا أكالات اللو زعبا حقاوي أقبابي لون ولا تم جرمن من حقي قومي يكونن قليلهم كزاربو زفتنون اللو إذن قزار سوسي ولا زوم تمالب وعلوز وعلب سرحيت وعلوز وعلب كوب زي سرح زي حقاو من قدو كيما بجرمن آتيهم ببحرسي من قدي يكونن ببحر فانتيكا ببحري سجير كان عب زي خلع عد خطأت والله كو حقاو قباب تتقيم كا يكونن تزي حقاو من قدن خطقومو زقددهم كا تعمات السرعة دلو بتهاجر نسو تنكن هايتو قدام كم مخانوس لزفلتو ترحيهم كلاي نجر نموت عبزي خستاي كمزي ترخيبوسن نفسهم كهسيو مخنيات قدو خوليوم كأسورو خوليوم قلي وزتن دابل كازرم نيروا أنا سي قرمني نو مالسي قد محجون زاري بيه أب ليبيا زنوبرلو سين بحر خساقرو خلو قدميهم كاب حانت مهاتسن زتولد حاوم قدميهم مستقداميتي مركب زنبرت كيدو تحيلو ميتوم ميلوم دا سمعس نايموت دا سمعكم انيسوم نابت بحر خيدوم كان خموتيلوم ويكدحنيلوم زاتو زنو بخمز من قتاز زسوغور مناسيم نو حجي خان هزسي خيسورو ويكسا كيكوني الكاسي بنتي دصند دلو ولاديومن حاومن مقربومن عدوم بحلفي زطف دلو نزلنا رئيسي كاو تقطوبيل كان خمتن احنا تقطيمنا حساب حج نخدن نبرناس نعنا مسولو نخطبلومون زحد جيغايو اي غبرون يوم كاساتهم نزيا خاص لزفلطوا مولو ريسبكت ان فاكت يخبرو خايم نتي زوزدو سغم تخا تخبرلهم يصبيخا تدي خبير كالهم ግን نسوم تا حنصصوا وطن نعا خطغبروا ግን دحر كم ديبلو بتغباراريو منا مالتي ابزي يخون على بكال ابسفالالي حجز سيم قومون ابشودن الله حجي يبلو الله باغوس كاون لعلي بزل حي لمنقدو خغبروا يوم اي هوب تي منغستي شودن السون غزارسو صنعو مصنعتا سلازلو انتاونت نايتوم ايرتراويان من او زكايدوتي سرعات مسلازفلتو ابزل بعبيوم تطو تبيلوم صبو تطو تدبيلوم ها زخونه خغبرتنا شودن عطوقيو تطو انت ديلوها زياده نعنا ممقرم بري اي غوغيهناني مالتي خمزه ابزا جرمن زرخمنا صقا سالا زتخايده عالم ملو اقالبونا يتغداينا غوبرو خيللو نزي عدل الزقن كنتقوملو ابربحانا خنوعلو اذا زبلكوا قلطيفنا بفلاي تمهور زبحال اكل تراخنا عتصات لك خمتم مناسي صاتتم مناسي تاغبروا زخلو غبروا الله تمهور اكلكا بزيناتو تمهرتو صقو معالم منغساوያን زي منغساوያን انتاونت نايزي غفعي سرعت زي كفلطو اتي صنتت ناي حزبنا زور زلو سنيدوم اقريبوم بتي مويوم بتعقمم كقربلو زياده لابوم كسرحوا خالهم كنسرحلا انا حدا خبتهم كنسرحلا عتيقه تبغيس زلوخ مالتي نخكبو ما يكونكم مهور ثم مهورات ግን እዚ ነገር እዚ ስኖም ለኺሶም احوات ኮይኖም ትዝነበረ ጸገማት ሀገራው ዕርቅ ጌርካ ይህን ምን ተባሂልካ ቀዳምነት ናይ ህዝብኻ
ሽግር ናይ ህዝብኻ ጽንተት ከነብል ህዝብና ነቀድም ህዝብና ጸንታሎ ህዝቢ ጸነተ ሃገር ድሕሪ እንታይ ክትኮነካ እዞም ኣብዚ ግናያት ደለው ነዚ ስርዓት እዚ ሃገር ዝከላኸለልና ንሱ ጥራሕ ይናበሉ ዝዛረቡ ኣለው እንደገና ናብቲ ኹይናት ንኻኣቱ ዝመንእሰይ እዚ ኣብ ጎንና ካለና ምስ ሰራዊትና ዶ ምስ ገለ እናበልካ ካብ ኹይናት ፀረ ኹይናት ንኸይርሕቕ ነቲ መንእሰይ ንወላድን ትገብር ዘሎ ዝን ገዛ ኣርሶ ሓደ ብጣዕሚ ሕማቅ ክሳይ ሕማቅ ትምኒት እዩ ሕማቅ ስራሕ እዩ ሰላም ስልዕሉ ኩሉ ያኖ ንሰላም ስለምታይ ደይንብህጋ ሰላም ምግባር እኮ ወላዲ ውሉዱ ንኽሓቁፍ ያትሕግዘካ ሰላም ምስ ጎረቤትካ ምግባር ንዓኻ ይትረብሓኻ እምበር ንኻላ ኣይኮነን ንስኻ ካብ ኲናት ፀረ ኹይናት ትድሕን ኣለኻ ትወፅእ ኣለኻ ዛዕባ ዕብየት ብዛዕባ ትምህርቲ ክትሓስብ ትገብረካ እያ ተደይ ኮይኑ ግን እዚኦም ከይወሩና እዚኦም ከይመፁና ኩሉ ግዜ ብተጠንቀቕ ፅናሕ ምሳኻ ኣለና ሰራዊትና ንሕርት ብሎ ኾይንካስ ኩሉ ግዜ ብታ ዘለኻያሲ ኣሜን ኢልካ ነዚ ገፋዕ ዝሲ ንዑ ክብሉ ብዘየለ እሱን ገዛ ርስኾም ሰራዊት ደይረኣዮምሲ ምስ ሰራዊትና ኣለና ብልዎ እሱ ይፈልጦምን እዮም ሰራዊት ሎሚ ምዝገቡን እዮም ከማን ዞም መናእሰይ መን ይመይቱ መን ይመተን ዋላ ሓደ ዝፈልጦ ሰብ የለን ከማን ኣብ ከምዚ ህሞት ኢና ዘለና እቶም ሰባት ስለዚ መንእሰይ እዚ ባዕሉ ዓጢቑውን መሰሉ ክዋቃዕ ኣንጻር ስርዓት እዚ ከም ምዃኑ ካብ ኲናት ፀረ ኹይናት ክርሕቕ ከም ዘለዎ ክንምህሮ ኣለና እምበር ምሳኻ ኣለና ኲናት እናበልካ ምስኡ እንደገና ሰራዊትና ኣጆኻ ካት ዘለኻስ ኣይተርሓቕ ኢቲ መልእኽቲ ነው ካልእ መልእኽቲ እኮ የብሉ ስለዚ ብጣዕሚ ሓደ ሕማቕ እዩ ስለዚ ቶም ምሁራትና ነዚ ብስነ ፍልጠታዊ መንገዲ እናገለጽና ብስነ ፍልጠታዊ ከዓ ህዝብና እናመሃርና ሰላም ርኢዋ ዘይፈልጥ ንዘለኣለም ሰላም ከነርእዮ ክንክእል ኣለና እዚ መንእሰይ እዚ ሳይፀዊዕዋ ዛና ኢቲ ማለት ንሰላም እዩ እዚ ስርዓት እዚ ንዓመፅ እዚ ኩሉ እዚ ፌስቲቫል እዚ ዝገብሮ ንኹይናት ይፃውዒት ዝገብር ነይሩ እዚ እንዳበለ ሪኻያ ናይ ዓም ናይ ሸወደን ዝነበረ እዚ ወዲ ዘኣውልኬር ዳ ትብሎ ዋላ ገለ ድቦን ነበረ ንኹይናት ዘዕድም ሆ እዚ ኩሉ ሰብካ ስዒርና ኢሎም ኮን ወያኖ ክሳይ ትገበሩ ከም ህዝቢ ንህዝቢ ሲ ኣጥፊና ይልካሲ ዋ እንታይ ምስ ምንታይና ንቁፀር ከመስጋዕ ክንዲዚና ኸይድና ደለና ነው ህዝቢ ሃይማኖታውያን ኢና ነው ራያና ወዲ ሰውን ክህልወና ግቦ ይመስለኒ ስለዚ ኣብ ከምዚ ደረጃ ኤሪትራ ወዲቁ ዘሎ ጭካኔ ድንጋፀ ናይ ህዝቡ ዘይብሉ ደረጃታት ኢና በፂሕና እሞ ስለዚ ኣብ መጻኢብቲ ጽቡቕ ኣጋጣሚ ረኺብና ስፍሕ ድበለ ትመደባት ኣብ ንጅምረሉ ሽዑ ክንካይ ተስፋ ገብር ብዝሰፍሕኻ ምስቲ ኩሉ ህዝብና ሚህን ክንበሃል ንእሽቶን ዓብን ምሁርን ዘይምሁርን ደይኮነ ብሙሉእ ኢደ ኢትካይልና ነዚ ኩነታት እዚ ክንገጥሞ ክንክእል ኢና ብፍላይ ዝመንእሰይ እዚ ናይ ብሓቂ ረስፔክት ዘለዎ መንእሰይ ኣነ ብዙሕ ከይደየ ኣብዚ ውድብ ዝነበርክዎ ኣነ ዝተምሃርክዎ ነገር ተልዩ ስነ ስርዓት ረስፔክት ክብረት ትሕትና ዓቕሚ እውን ገዛ ኣርስሎ ተዓቕሚ ግን ኣብ መሞይኡ በቦትኡ ንኽዋፈር ግን እቲ ባይታ ይፈጠርናየን ኣለና እዛ ባይታ እዚኣ ስጋብ ሰራሕናይኻ ኩሉ ግዜ ፀገም ክህልወና እሞ ነዚኣ ክንሰርሓ ንፅዕር ኣለና ይኽብል ስለዚ ነዚ መንእሰይ እዚ ብማዕዶ በቲ ንፈልጦ ኣይንምዘኖ ናይ ብሓቂ በዓል ፀጋ እዩ ዓቕሚ ዘለዎ እዩ ነዛ ሃገር እዚኣ ከዓ ክኾና ዝኽእል እዩ ምንተኣ ስለዝሓመመኻ እዩ ዝኩሉ ላዕልን ታሕቲ ካብ ሽወደን ዝመፁ ነይሮም ናብዚ ጉዳይ ናይ ጀርመን እንታይ ዓሚፅዎም እዮም ናብ ሽወደን ገጾም ዝመፁ ናብዚ ዝመፁ ካብዚ እውን ፅባሕ ክኸዱ እዮም ንሽወደን ማለት እዩ እዚ ሲ እቲ ብመትከል ዝኣመንዎን ዝረገፅዎን ኣሎ ዓማፅ ድብልዎሲ ብህይወት ደቂ ኣሕዋትና ክትፃወት ብህይወት ወለድና ክትፃወት የብሉን እዮም ዝብል ዘለዉ ተወዲያ ነዚያ ዛነ እንተዋይ ኮይነ እሞ ጠጠው በሉ ጠጠው ኣይትበሉ ዋላ ጀርመን ከማን ብዓብይ ጠጠው ከብሎም ኣይክእልን እታ ትርከብ ክትርከብ ያ ኩልና ኢደ ኢትካልና ከዓ ክንተሓባበሮም ክንክእል ኣለና ተወዲያ ስለዚ ከምኡ እየ ድብል እዚ እቲ ክስታይ ኣይንደንግፀሉ እዚ መንእሰይ ክሰርሕ ክወፍር ክዘልል ክጎይ ከም ዘለዎ ጠራሓ ነተባብዖ ኣለና እየ ድብል እቲ ዝገብሮ ከዓ ብግቡእ ዝፈልጥ እዩ ስኢሉ ስምዒት ተመርኪሱ ይኮነን ካብዚ ዝበልክዎ ብመፅናዓቱ ወሲዱ ዝገብሮ እዚ በዓል ዓቕሚ ዝገብሮ እምበር ሓደ ተራ ሰብ እውን ክገብሮ ይክእልን እዩ ዝብል እምነት ይደለኒ እዚ ትፈልጢ ዮናታን
عامق مع عامل زكاينا وعلى محتتاتون زقلت أنا وركي حجز سلسلة رغبة يكون كنت قلت هذا اللي خمالتي thank you yeah also أنيلي thank you براشينو سلت ورك okay thank you